Ah, hayılım der, nasıl yine bari? Or, garip abadan, Mir Mudassir Mengel, Urf Çane Şah, Numa Farmayışın Nushki Time Vala, Amo Şehir Aradı ki, Nushki Time Na Salgirat İdar Paningat Esut Bijli İna, To Öyle Bijli İna, Aynı Otem İna, Baro Ka Program E, İnşallah, İ Koşiş Keva, Zarur Odi Pava, اگر اینو ٹیم ملا تو اینو ہم مدثر مینگل عرف چانیشا نما فرمائش ضرور پورا مرک اسی پھینگ را سینی انا ریفنگ خواوا جی مثلا دا دوائی کو آو ارا دوائی کو ڈاکٹر صاحب آتا جی ہاں بچوں کے پہنچ سے دور رکھے تھنڈی اور خشک جگہ پہ رکھے ڈاکٹر کی ہدایت کے مطابق استعمال کرے نمادہ نسل در نسل چی نسل در نسل چی دورو ادایات سرے آف ہنسے کی لوم اسر تو جند نا اسر تو شام اتخست دلہ سن کے رہے صوبہ شام اسکان دے اتخو کو اچھ مفقتا جڑی بوچی تیب یونیانی دا گڑا کی ارے انا اٹھ کی متکن مرے اٹھ کی دے لگیکتا اٹھ کی ستار نای روشنائی لگیکتا دا افتا انا انرجی پین بحال مریک اور انا کی دا پاک بچوں کی پونس سے دور رکھے وائی میو ڈاکٹر وائی دوائی سے ایت چنا کنے دنسے کی بچوں کی پونس سے دور رکھے خلی را پاک دون مف چنا کانا باس کنو یا نا میرے طبیعت تپین ور مروی تینا شک خانی را تینا دوا چے نا دوا غیر مرے طبیعت سے آدھا خراب مرے ڈاکٹر سے رجوع کرے سلیم اسی انجلو شیمپو غلی کو کر سکا ہفتو اگر آگ میں چلے گئے ڈاکٹر سے رجوع کر چھڑے اول فون اٹھ خانے سن سارے تم لوڑا ہفتو چلا ڈاکٹر کنا خان چھ شیمپو نہیں اول فون اٹھ انتی تسمس چھانے منگل چنا سے آو پیدا زکام اس سکا آو نن نیما غے زکام نے دوائی ارے تفسط دار لکو بچوں کی پاؤنچ سے دور رکھے تو پسا لگورا والا بیچارا راڑی پو مارک تارا تو دا دوائی کن سے دا گرا لکو کیا تھا تو اراتے میں مریض او کنیک تھا یہ اندہ سے نا دوائی یہ تو سمجھو نما دوائی چھنا دا خرینی ان ایون خور کپک دین زیادہ زیادہ نما نم تو زیادہ دے تھا ان کر سائے آسر چسا گا نئے ان دوائی تھی علیک الکتا موسی تو کی دوائی تھی سنستا الکتا پگا خیلوز دے بارک پہ واپس ہمو دوائی تھی جوڑ کا وجہ داد نما دوائی تھی صرف پیشیک دو زیرا پہنے چراف چھنا کم پکتا نن خالی پانا بلیوں کے پاؤنچ سے دور رکھے انتا ہے پیشیک ارے انا خرینی نا بات شوکی سے دائی ترے نن خالی لیکن بلیوں کے پاؤنچ نا خالی خرینی نا مثلا چھنا نیم کی مردے رہا اسی واہ اندو سند جاری مرے کو اسی کنخل او من اکیمی و دوا سی توت سیا توت سیا داد کنگو نسی نا زبرتچ تو دیو داد چھنا ہم تی پاو دا تی خوک مرے جاگس چکاست نیم مچت کنے سا توت سیا جو سمبر زائی کا کنگو نستا بہترینو گڑا سی ازا دارا تینچ مننگا چھے کہ اگر ار گرا لے دوا نو تو نہ رے ڈاکٹر مننے پیسا دوائی تن سکتے نہ استعمال کرے نو سو ہرا تی جوڑ کرے نی تا سو ارور کراسا اسی تو سو ارے نو کیا رے انا نن پانا نا نا تروسا کو ماما زا کو پونچ سس دنیا اسی آخر چیسی تس اور دائی تی جواب صافی تس جیو کنا دنتان خلق کرے کا دا وقت بلکہ ڈاکٹر صاحب تینا ٹھم پروگرام مننگ کے کریں گے اسپتال اینات دنتان تینا کشفی و ڈاکٹر نعمت اللہ مینگل صاحب اینات تو اور کھنے مست دان با خط دان دنتان کشتا ہے دنتان نہیں ہمارے علاج کے سا مخلوق پاس دنتان علاج کی بابو داغ سیتی ہوتا اور انسک جند نہ ہو رہے سس دنتان تو خلچ کرے کا لیکن آنا ای امکانات ان چچ پیشا نہ سکی یعنی آنا ہمیں کشنگ آنا سٹیج ہے سر محسوس کان تم پلا اسوان بور نہ کمی ہے داکی دار لو کا نا خاطر ڈاکٹر نعمت سلا ساکی نات ای کنے پارے والدہ انشاء دا خاطر انوڑے ناس سیاو کا
Kakan namar faik. Paki kutta sasiwarananda andbar amu molota. Duti ne lagani duna thal kare ne katane. Dade scan pa ni urati ufail kare sa akhir Dr. Zafar Mengal Saibara ki adana doctor asi. Aao. O ne ara goli titis goli ti kungus pa shame sob scan khorkao ka shasa. Inan sintan sode. He intanut kane darer. Kanedarer ilomi intanut. Toma susi pareti anai tena tila chupai duner tena soni ni amartin ki kutisa. Zoru badalit chi kinga chi kanedarer. Darer. Goli tampad ni sham much khachas. Na shakare kane. Ilom na shayu girayati. Awan ni da kantuna redki ana iyan tena shakapara. Iza darak. پروگرام نا وقت پاس ختم مسونی ارا دود کا دود پانی کا پانی تینا تاخیر امو کسر بس مخلوق اسٹنا مائدہ خرابی پایتنی شیوال کو نا کنن کی رزان صاف کیرا شیوال صاف کی نا مائدہ صاف کی اسٹنا شبکور نکھے تینی چلکا شاو دیچن تس کا لیکن جن تا داگرائی مننی کراتیم تینا بیمار مرے سا ڈاکٹر نعمت اللہ صاحب نا دنتان کشک اور دون نا اڈا چھ مسئلہ سی وس کے سا اچھرا مفق آخر محترم ڈاکٹر زفر مینگل صاحب نا دون علاج کیک تو نیدہ مخلوق اسی اللہ تعالیٰ تینین پورا علم اینو اس کارے کیم کن کی برے رو رشت داور مفق سیادی داور ہر کس نا پدا چھ نا کارم خانم نی بازار چھپین کارے مفق وہ اسی گراس نے پر آخر نی دافا اینو اسکان اسی مریض پارین اس کی نا دواف کن تو درک نی انتا علم تینا باخوی خسی و بان تینا ہری ار دوار علم دا کیارا نشکی رر کسی آنے ظاہر مسک باخوی انتا بان خسی یعنی صرف ہی باخو کی وڑی زندو کٹ موسی تو نا کور سیتی ساسی تی دائل لپے سے کوٹا غی کائی بلکی بیماری تھو مرے کراچی ہے پو مرے اوڑے اور انی دا گڑا روادہ رفیس کی ڈاکٹر سے اکھائی سیٹ مرے تینا باخون پین علیس موسی تون کور سیتیس تا آخر اوال برک مسکین دنیا اللہ نی و بلو انہا للہ اللہ راجون تو اے زندگی موت اللہ نا دو تو انتر دوائی نا سیٹ کپک تا اوال برک نی اوی لما سٹ تیارے انا پریس کپک سٹی پٹی پین تری کٹ کنے کے دی انتر ماغی ویا تو ار گڑا نہیں آنا پریز کرے نوٹ ہمیں پریز دینا سلی اور دوائی ارا ترتیبت پارے نوٹ ہمیں ترتیبت کنے انشاءاللہ چھو مارے اسی گڑا سینے پاوان ڈاکٹر صاحبہ کو ارا او تا چھنکین اس تکتا انا امدردی ارے کی بلوم مسوٹ چھنا سے یہ ڈاکٹر اس مرے او نا اس تکتا اندادے کے اسی مریض اسی اون اندہ مرے کہ او باز اون آلت خرابی اگر او دی اندونو اللہ موتا نیتی صرف پاپا رہ اون اندونو مریض ارے کہ دے اون ان تکلیف اچھی او دی اندونو دوا سیتی کہ امو تکلیف ختم مرے دونکہ نادون خطی نا او دا امدردی سے اس تر تا اندہ امدردی چی دا کارے میں شروع کیک دارسکانو برے کہ آلان کی اندہ ڈاکٹر انجینئر جوڑ مننگ کے خواننگ اٹھی پیسہ تو او دیا میرے ہم ملک سلیم نائیت صحیح او رکھانا ننا کیا رے سلیم جان پبلک سٹی مفر او ٹیچر اس ہم جوڑ مننگ کے انٹر ترکی دا وی آئی پی گاڑی تخانے رانا نا خاطر چھوڑا تو دارا ظاہر ڈاکٹر نا امدردی سی دا او ڈاکٹر جوڑ مرے او تخانے کا راڑی پاکی حکیم جوڑ مرے او روڑی کنارے خانے اسی پلیٹ نیتینا باخو پارس امو پلیٹ اٹھی اللہ پاک او دی رزقہ میتک اللہ پاک او کی اندہ کیاری انسانی خدمت تس کرسے جنتی امنا نشان سے ایک استعمال کیک نشان ایک ضرورت تفق اسی کی نشا کیک اسی نا نت بنانی نی امر علاج کیستا وہ نشا کیک تا ہیلو مانا ای خالی نشا کرینی نت چوٹ الکونی تینی واپس پرغک سیدھا کیک نت راڈ نا ضرورت مس او گرا کیک تا تو بغیر نشا نی امر نتی پرغک ہیلو شایچ کا پرت ہیلو کمباری کرین اٹھنا نا تی بچی افت می کو با بچی دانا لکو کی علاج ہیلو ای دنیا نا نشان سے کن خالی اوش چپ کننگ خواہک اوش چپ کے دیچ درک لگ پک ہمار اوش چپ کے نشان سے کیسا ہمار اوش چپ کے اوشن تسیلو آسان واسی انونو چاچا سپاوتا نا کہ سجک پاک فلانی گڑی پاو آخا یہ ریتی نا کاری میں اختوٹ پاکی
تی پر ای کراچی تی ونی پاخا پاکی کوئٹه تی پاخا پاک نوشکی نا مسی چی کار تا برابر مسی پاریت خیر خیر تو تکلیف مستا برابر ما اراری قسم واپس آنا خیر خیر فس کلاس جور مری وش چپ کنین کی نشی زداراتی نام اوش چپ ما سموشام کی دون تل کرنسوس گولی تی کنگوس نیارا مت خاچاس سورا چی تی سورا کنی داس کان کنا پیدتی همی مروڑا رین زداراک اراکی پروگرام اسینو پروگرام نہ موضوع اسکا اسی چلتا پھرتا طبیب سے نہ کل طبیب آتے ہم پاپا نہ منن کے اوتے تھے اللہ پاک اندونو طبیب ارے امو حکمت تے سنتا کنے تو او دا ور کپک کہ برے دان ور چار دتو کر فی چابی والا تماشا اتشانے تے وا تماشا نہ پینٹ عید کرسا مخلوق متاثر کا تھے نہ ایتن اسی ور 20 روپے کنا خواجہ 20 روپے کنا خواجہ اگر داخس نی اسی نی علم نا مقدار جو امو اگر اسی مرض اسی لندن تے علاج تا مفق نی 20 تے دوا تے تے سگ کنن کرے سے تو نی 20 لکھ تے سو سے اسی جاگا کین نہ کنا اور دا گرا نا ما اعتراف کے کہ تینا بیماری ہے ڈاکٹر ہے انسائی مونی نم تینا سوچ پروگرام نا وقت پاس ختم مسونی اگر غلطی مسون نہ نے انہوں نے دا پروگرام اٹ اوتے کہ بشخنداری خوانا ارا کہ گچینا کالرا کسر نما کا گرا سوال سلی سنو مننگ کتا اور گل خان صاحب ہے فرمائش اک نما کا پورا متنو اوتے کہ